السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اللهم صل وسلم على سيدنا محمد. معكم أم يقين غوديزان، مرحبا بالجميع، جمعة طيبة ومباركة للجميع. بالنسبة للمشاركين اللي كانوا يتابعوني مقبل، نقول لهم إن شاء الله تكونوا بخير وإن شاء الله فوتوا دو تري بون فاكونس. أما بالنسبة للمشاركين الجدد، نقول لهم هذه قناة أم يقين غوديزان. أم يقين هي أستاذة لغة فرنسية ليسونس ترجمة، تقدم دروس الفرنسية لكل مستويات الابتدائي، الثالثة والرابعة والخامسة ابتدائي، والمتوسط كذلك. كاين دروس الأولى متوسط والرابعة متوسط. أما بالنسبة للثانية والثالثة متوسط، هي في طور الإنجاز، يعني هذا العام إن شاء الله نديروا الثانية والثالثة متوسط. نقدم دروس الفرنسية بكل بساطة، يعني لكل تلميذ أو أم ما تعرفش الفرنسية ولا حتى يعرفوا، تجيهم فرنسية يعني مبسطة بالشرح والترجمة. إن شاء الله القناة تعجبكم. إذا عجبتكم ما تنساوش تدخلوا معنا، تنضموا لعائلتنا، ديروا أبوني وجيم، وما تنساوش البارتاج. الله يعطيكم الصحة. دروك غادي في هذا الفيديو نحط لكم اون ريفيزيون لمن لي زاني لي كور تاع لي كلاس دو 5 اني اللي طلعوا اولى متوسط، و 4 اني اللي طلعوا 5 اني. دونك هاد الريفيزيون تهم 5 اني اي بروميير اني. دونك نبداو ان شاء الله مع بعض، ما تروحوش بعيد. نبداو لا ريفيزيون تاعنا بلا كونجوغيزون، تصريف الافعال، وغادي نديرو دو طون اللي هما مهمين وشفتوهم في الكاتريام اني اي لا سانكيام اني، اللي هو لو بريزون الحاضر بلس لو فيتور اللي هو المستقبل. لو بريزون اللي قلنا هو الحاضر. نبداو بلو فيرب اتر اي لو فيرب افوار. كي يكون وحده نعيط له ان فيرب، كي يكون داخل مع ان اوتر فيرب كيبان لو باسي كومبوزي تما نعيط لهم دي زوكسيليير. داكور، اوكسيليير سافو دير راه يعاون في فعل اخر باش يتصرف، مثلا لو باسي كومبوزي. تري بيان، دونك اليوم غادي نصرفو اتر اي افوار او بريزون، في الحاضر. جو سوي، tu es, il ou elle est, nous sommes, vous êtes, il ou elle avec s sont. Avoir, j'ai, tu as, il ou elle a, nous avons, vous avez, il ou elle avec s ont. Quel ligouli ana hafdhom? Oui, lazem tahfdhom notqan wa kitabatan. D'accord? Notqan wa kitabatan. Nrouhou nchoufou un exercice. D'accord? Donc, tu être belle. هنا قال لك écrit au présent. واش نكتب لي فيرب بيان سور au présent de l'indicatif. Tu être belle. Maman avoir une robe rouge. Les élèves être en classe. Nous avoir un chat. Donc هنايا غادي je vais conjuguer le verbe être et avoir اللي راهم entre parenthèses بين قوسين au présent. Tu être donc هنا tu es. Donc tu es. نقلع être و ندير في مكانو est. Tu es belle. Maman a. Parce que maman, le sujet هنا, je peux le remplacer par elle au singulier. Donc elle est, donc maman, le verbe avoir. Donc elle a, donc maman a une robe rouge. Les élèves, هنا, le sujet est au pluriel. Rafel Jama. Donc, là, c'est il ou elle avec S. Les élèves, c'est il avec S, mais être. Donc, il avec S, sont. Donc, les élèves sont. Zidou, la dernière phrase. Nous avoir un chat. Nous avoir un chat. Donc, nous avons. J'efface avoir. On dit fiblastou avant. Tout dit nous avons un chat. J'espère que nous fahamtou être et avoir, ou fahamtou kifesh, je remplace être, ndire, comment je l'écris au présent. Kifesh nkitba, falhadr. Zidou, nchoufou m'abad. Maintenant, on va voir le premier groupe, les verbes du premier groupe au présent. Les verbes du premier groupe, li huma ykemlou bel er, qui gouli un verbe du premier groupe, wesh houa, ngoulé, c'est un verbe qui se termine par er. Les terminaisons ter au présent, les huma e, e s, e, o n s, e z, e n t. Qui fait une dirham hedou? Nemseh. J'efface er, la terminaison de l'infinitif,
في مكانها نحط واحدة من هادو وهادو مترتبين على حساب لي برونون بيرسونيل هادي مع جو تو ايلو ال نو فو ايلو ال افيك اس دونك نديرو مثال لو فيرب بارلي سيت ان فيرب دو بروميي غروب اي سو تيرمين بار او ار جو بارل واش درت كتبت لو راديكال جدر الفعل لو راديكال هو جدر الفعل لو راديكال دو فيرب دونك كتبته ou dès que les terminaisons. Je parle e, tu parles es, il ou elle parle e, nous parlons ons, vous parlez ez, il ou elle avec s parle ent. Voilà. Donc les verbes du deuxième groupe. Les verbes du deuxième groupe se terminent par ir. Donc les terminaisons terhom au présent, les huma is, is, it, I2SONS, I2SEZ, I2SENT. Et là, qu'est-ce qu'on va dire? On va faire le radical du verbe, j'ai fait, j'efface IR, j'ai IR, j'ai fait, on dit qu'il y a une autre des terminaisons que nous avons. Donc, je finis IS, tu finis IS, il ou elle finit IT, nous finissons I2SONS, vous finissez I2SEZ, il ou elle avec S finis I de S E N T. Besh n'arraf le présent. On a des indicateurs de temps. Les indicateurs de temps, t'as zemen, bihom n'arraf billi, l'jumla raha, l'fi'l taha, au présent. Fil hadar. Wesh huma had les indicateurs de temps? Aujourd'hui, l'yom, maintenant, l'en, en ce moment, fi had l'wakt. كي نشوف واحد من هاد لي زانديكاتور دو طون نعرف بلي لازم ندير نصرف لو فيرب تاعي او بريزون maintenant on va voir un exercice نشوفو exercice d'accord conjugue les verbes au présent de l'indicatif عطاوني دي فيرب وانا لازم نصرفهم في البريزون جواد aime le verbe aimer جواد aime les gâteaux vous choisir la chambre nous manger la soupe je réfléchir à l'exercice donc mes débuts comme tramo باش ديروا لي هاد لي فيرب او بريزون ديروا بوز لا فيديو وعاودوا رجعوا شوفوا التصحيح مع ام يقين alors جواد جواد c'est il لو كان نحذف جواد je le remplace par un pronom personnel ندير في مكانه ضمير الضمير اللي يجي في مكانه هو il جواد donc aimer نكتب le radical بلا er هادي er في مكانها ندير e c'est un verbe du premier groupe vous choisir تاني نكتب le radical بلا ir ونجي vous يجي معاه i deux s ez nous manger نكتب le radical sans er نحذف la terminaison de l'infinitif er بصح هنا واش عندي هنا عندي le g لو كان ندير ons direct يولي mangeant donc لازم نخلي le e وندير ons باش تولي mangeant donc كاع لي فيرب لي يكملوا ب g er كي نولوا في nous نزيد le e باش نكتب ons très bien je réfléchir هنا réfléchir j'écris le radical الجدر وحده بلا ir ونزيد is اللي يجي مع je ان شاء الله تكونوا فهمتوا نروحوا نفوتوا درس اخر maintenant on va passer au futur le futur اللي هو المستقبل les indicateurs de temps زمن اللي بي اللي انه لازم نصرف الفعل في الفيتور هما demain اللي هي غدا après-demain بعد غد ce soir هاد الليله bientôt قريبا plus tard من بعد كيما نقولوا حنا la semaine prochaine الاسبوع المقبل le mois prochain الشهر المقبل نجي نقول l'année prochaine العام المقبل دونك هادو كي نشوفهم نعرف باللي الفعل تاعي لازم يتصرف في الفيتور نبداو طبعا بالاوكسيليير ولا بلو فيرب اتر او فيتور Je serai, tu seras, il ou elle sera, nous serons, vous serez, il ou elle avec S seront.
قلنا لازم نحفظوهم نطقا وكتابة. نروح نشوفو avoir au futur. J'aurai, tu auras, il ou elle aura, nous aurons, vous aurez, il ou elle avec S auront. لوكان تشوفوا تلقاو لا تيرمينيزون ا اي ا اس ا او ان اس او زد او ان تي تعاودت. نزيدو نشوفو مع بعض لي فيرب دو برومي غروب. قلنا بلي لي فيرب دو برومي غروب هما لي فيرب كي سو تيرمين بار او ار. دونك لي فيرب دو برومي غروب في الفيتور واش هما؟ لانفينيتيف سا في دير نخلي الفعل كيما يعطوهولي بلانفينيتيف بالاو ار تاعو ونزيد له ا اي ا اس ا او ان اس او زد او ان تي. نشوفو ان اكزومبل مثال مع بعض. لو فيرب شيرشي او ار هو الانفينيتيف تاعو. شوفو هنايا راني كاتباتو بلانفينيتيف ها هو لا او ار، ما مسحت والو من الفعل وزدت له ا اي. Je chercherai, tu chercheras, كتبت الفعل كيما راهو زدت له AS, il ou elle cherchera A. Nous chercherons ONS, vous chercherez EZ, il ou elle avec S chercheront ONT. Donc, l'infinitif, ça veut dire le فعل كيما راه بالER نكتبه ونزيد له les terminaisons du futur. Les verbes du deuxième groupe, نفس الشيء كيما les verbes du premier groupe. عندهم الفرق غير في الاو ار والاي ار. لي فيرب دو دوزيام جروب سو تيرمي بار اي ار. دونك الاي ار ونزيد له ا اي ا اس ا او ان اس او زد او ان تي. باغ اكزومبل شوازير سي ان فيرب كي سو تيرمي بار اي ار. دونك هذا فعل دو دوزيام جروب. جو شوازيري خليت له الاي ار وزيد ا اي. تو شوازيرا ايل او ال شوازيرا. نو شوازيرون vous choisirez, il ou elle avec S choisiront. Donc, on a fait l'IR, l'infinitif, ou c'est l'aide, les terminaisons du futur. Nous allons voir un exercice écrit au futur. Ce soir, je racontais une histoire. L'année prochaine, tu être en cinquième année. Les enfants restaient dans le jardin. Nous finir le travail demain soir. La semaine prochaine, vous avoir un beau cadeau. هنايا ما دابيكم ديروا بوز باش تحلوا هاد التمرين وحدكم. عاودوا رجعوا معايا باش نبداو. Alors ce soir, déjà هذا ce soir c'est un indicateur de temps تاع الزمن اللي بيلي انه الفعل لازم يتصرف في الفيتور. حتى هما اللي قالوليش écrit au futur نعرف باللي لازم نصرف الفيرب au futur. Raconter نكتبه كيما راه بالاو ار و جو نزيد له اي. جو راكونتري. لاني بروشين تو اتر تو سورا اون سانكيام اني. لي زونفون ريستي نكتب لو فيرب كيما راه. لي زونفون سي ايل افيك اس دونك نزيد او ان تي. نو فينير هذا سي ان فيرب du deuxième groupe. نكتبه كيما راه ونزيد له ONS. Nous finirons. La semaine prochaine, vous avoir. Vous aurez. Voilà. على ذلك قلنا لازم نحفظهم نطقا وكتابة. Voilà. Donc, انا كملنا l'exercice. نروح نشوفو درس آخر. نزيدو après la conjugaison, نروحو l'orthographe. L'orthographe, واش قرينا فيها في الرابعة ولا في الخامسة؟ même حتى الاولى متوسط قرينا لو فيمينا. حنا دائما كي يعطونا ان نو او ماسكولا في المذكر باش نرجعه لو فيمينا لازم نزيد لو او داكور. بصح الا كان لو نو الاسم تاعي في الماسكولا يكمل بالاور هاد الاور في الفيمينا يولي في مكانها اوز. باغ اكزومبل فوندور فوندوز. الا كان يكمل بتور هادي تور نحذفها وندير في مكانها تريس كما ديريكتور ديريكتريس. سوف الا كاين اسمين يكملوا بتور بصح الفيمينا تاعهم كما هنا شانتور ما نديرش تريس تقعد شانتوز ومونتور مونتوز غير هادو زوج. بصح كاع الكلمات اللي يكملوا بتور ندير لهم تريس ديريكتور ديريكتريس. اللي يكملوا باور
اي هذا يتنطق في الاخير يتنطق اي بولانجي تولي في مكانها نزيد هاد لاكسو ونزيد او بولانجير كيما لي كملو بليي انفيرميي نزيد لاكسون ونزيد او انفيرميير لي كملو بالاف نحذف الاف وندير في مكانو في او باغ اكزومبل ان سبورتيف اون سبورتيف داكور روحو نشوفو مع بعض الوغ نشوفو ان اكزيرسيس سور لو فيمينان للمؤنث داكور نحولو دونك اكري او فيمينان اكتب في المؤنث Le petit joueur se repose. Le boulanger est sportif. Le directeur est heureux. Donc, aide les phrases si on écoute bien, fait le féminin. Le, où je trouve le féminin? La. Petit, c'est un adjectif. C'est fort. Zidla e, la petite. Joueur, tout le, avec le bel heure. Chagouna fait blast heure. Euse. Petite joueuse. Hna hada c'est un verbe. Le verbe ma yitahawlch fi le féminin. Yqa3d kima rah parce que on qolo il ou elle ou nsarfo le fi'l. Donc le verbe ma yitahawlch fi le féminin. Le boulanger. La boulanger se termine par er li hiya e. Touli boulan. Wach ndiro? Nkatbou le e. Nzid le e ou ndir l'accent fouk hada le e. قلنا لو فيرب ما يتحولش اي هنا باش راه يكمل بالاف سبورتيف داكوغ هنا راه ادجيكتيف صح لو ديريكتور لا هنا راه يكمل بتور شا قلنا في بلاص تور الا مونتور اي شونتور هنا تولي تريس ديريك تريس اي هذا ادجكتيف راه يكمل بال او او اكس واش ندير يولي اوز او غوز فوالا تري بيان مينتينو نروحو نشوفو درس اخر اللي هو لو بلوريال لو بلوريال معناتو الجمع في البلوريال دائما جاجوت ان اس على فان للاسم اللي يعطوهولي كيعطوني اسم من السينغولير يقول لي حوله البلوريال نزيد اس بصح كاين حالات اللي ما نزيدش الاس نزيد حاجه واحده اخرى دونك لو لا ال ابوستروف هادو لي ديتيرمينون واش يولي في البلوريال لي الان والاو يولي دي مازال عندنا باغ اكزومبل لي ديتيرمينون بوسيسيف كيما مامون تولي مي سا سون سي و تا تون تولي تي لي ادجكتيف عندنا ديمونستراتيف كيما سو و سيت يولو سي هادو بلوريال صح الا عطاوني ان نو نزيد له اس او بلوريال في الجمع الا كان هاد لو نو يكمل ب او او ولا او هاد لو نو واش نزيد له اكس باغ اكزومبل ان باتو دي باتو افيك اكس باسكو يكمل بالاو الا كان لو نو هاد الاسم اللي عطاوه لي يكمل بالال نحذف الال ما نخليش وندير في مكانه اي اكس او باغ اكزومبل ان جورنال تولي دي جورنو قلعنا هنا يحدفنا الال ودلنا في مكانها اي اكس صف الا كاين بعض الكلمات اللي تكمل بالال ما نديروش في مكانها اي اكس اللي هي شاكال فيستيفال بال كارنافال ريسيتال ريغال هادو لازم نحفظوهم كي نشوف واحدة من هاد الكلمات هادو في البلوريال ال بخان ان اس هاد لي مو prennent un S à la fin, qui m'a chacal, un chacal, des chacals avec S. Tout le kalimat qui t'ikmel bel al, le pluriel t'ha a u x, illa. Had le kalimat, l'indirou l'ha S à la fin, m'indirouche a u x. Très bien. Maintenant, on va voir une autre leçon de grammaire. غادي نهضروا على حاجه سهله في لافراز باسكو غير هذا غير تقويم تشخيصي مراجعه خفيفه لافراز دائما فيها سوجي والفيرب واللي نجمو نلقاوهم الزياده اللي هما كومبليمون دوبجي ديريكت ونجم نلقى كومبليمون دوبجي انديريكت الوغ يقين اكري اون لتر ا سا مير يقين اكري اون لتر ا سا مير دونك كي ا اكري اون لتر ا سا مير سي يقين Donc, Yakin, c'est le sujet.
الفاعل. Que fait يقين؟ Elle écrit. Donc, واش راهي دير يقين؟ راه تكتب. Donc, écrit c'est le verbe, elle fait. يقين écrit quoi؟ ماذا؟ Une lettre, رسالة. لو كان يكون عندي إنسان نقول كي. Donc كي اللي هي من ou quoi اللي هي ما. D'accord؟ Une lettre à qui؟ À sa mère. Donc à sa mère c'est le complément d'objet indirect. هذا complément d'objet direct يجي مباشرة بعد الفعل ما كاينش حاجز بيناتهم. بصح le complément d'objet indirect غير مباشر باسكو كاين la préposition à accent. نلقاو à ou là نلقاو de. باش نصيبو le complément d'objet indirect نسقسو نطرحو الأسئلة je pose la question après le verbe بعد الفعل à qui de qui à quoi de quoi. D'accord. نديرو تمرين وتنجمو تلقاو هاد الدروس كلها تكتب complément d'objet direct أم يقين يخرج لك الدرس يعني شرح جيد. Alors souligne le sujet, le verbe et le complément. Complément il y a qu'un direct, goul direct, ou il y a qu'un indirect, goul indirect. Papa raconte une histoire. Il offre une bague à sa sœur. Tu penses à tes amis. La maman décore la chambre de ses enfants. Donc, une chauffe les phrases, je souligne le sujet. Alors, qui raconte une histoire? Demen qui, notre qui, ou le qui est qui raconte une histoire, ben, je sais, ben, faire, il voit le sujet. Donc, là, c'est papa. Donc, papa, c'est le sujet. Que fait papa? Papa raconte. Donc, c'est le verbe. Papa raconte quoi? Mède. Une histoire, il y a complément d'objet direct. Alors, on joue deuxième phrase. Il offre une bague à sa sœur. Qui est-ce qui offre une bague à sa sœur? C'est il, donc le sujet. Que fait-il? Il offre quoi une bague? À qui? À sa sœur. L'imen, les ortihi, complément d'objet indirect, parce qu'on prenait à accent à qui. Tu penses à tes amis? Donc tu, c'est le sujet. Donc on a le sujet chauffe, on prenait papa, on prenait damer. D'accord. Le sujet est kun ism, insen, ou la ism qui m'a la maman, déterminant un nom commun, ou la damer. Hada ou le sujet. Tu penses, pense, c'est le verbe, demen le verbe, idjimu basharaten, bad sujet. Tu penses à qui? À tes amis, les hua complément d'objet indirect. Nam anesh complément d'objet direct. La maman, déterminant plus nom, c'est le sujet. Que fait la maman? Elle décore, c'est le verbe. Elle décore quoi? La chambre, donc complément d'objet direct. La chambre de qui? De ses enfants, c'est le complément d'objet indirect. Très bien. Donc voilà. Alors nous sommes l'inéhaït, le mouraja'a ma tachri taqwim, hada, l'idrna. Donc voilà. اللي حوس على اي درس بالنسبه للثالثه الرابعه الخامسه الاولى والرابعه متوسط روحوا للبلاي ليست قائمه التشغيل تلقاو كل قائمه التشغيل وحدها تاع الثالثه وحدها سورتو الثالثه ابتدائي الدروس مرتبه ومحطوطه بترتيب متسلسل تصيبوا وحتى الخامسه وحتى التقويمات المراجعات الملخصات والمواضيع كل شيء تلقاوه في البلاي ليست دونك واش نقولكم تبقاو على خير إلا عجبتكم الفيديو ما تنساوش لايك بارتاجي و ابوني تبقاو على خير